درد اهڙي ڪيفيت آهن، جيڪي زندگيء جي سمورن رازن کي فاش ڪري انسانن اڳيان بي نقاب ڪري ڇڏيندا آهن ۽ اسين زندگيء جي هر لمحي کي سڃاڻي سگهندا آهيون. سچ ته اهي درد ئي آهن، جيڪي انسان جي بي رنگ حياتيء ۾ رنگ اوتيندا آهن ۽ ماڻهوء کي پنهنجي زندگيء جي قيمتي هجڻ جو يقين ڏياريندا آهن. درد ئي هڪ عام ماڻهوء کي زمين جي تهن کان کڻي آڪاس جي بلندين تائين پهچائيندا آهن. اهو درد ئي آهي جنهن انسان جي وجود کي شاعري جهڙي ڀرت ۾ ڀري ڇڏيو آهي. اهو درد ئي آهي جنهن ڪنهن جي آواز ۾ راحت سمائي ڇڏي آهي. اهو درد ئي آهي جنهن دنيا جي وڏي کان وڏا مصور، سطراش ۽ موسيقار پيدا ڪيا آهن ۽ اهو درد ئي آهي جيڪو مون کي ۽ اوهان کي قلم کڻڻ ۽ ڪجهه لکڻ تي مجبور ڪري رهيو آهي. پوء هڪ ڳالهه اها ته اسان سمورن جا درد ڪهڙا ۽ ڪيترا آهن. درد ڪنهن عورت جو هجي يا مرد جو، ٻار جو هجي يا ڪنهن پوڙهي جو پر درد جي تڪليف هر هڪ کي هڪجيتري ۽ هڪجهڙي محسوس ٿيندي آهي. ان کان علاوه ٺيڪ اهڙي نموني انسان ڪهڙي به رنگ، نسل ۽ قوم جو ڇو نه هجي پر ان جي ڳوڙهن جو رنگ هڪجهڙو ئي ٿيندو آهي ۽ اها به هڪ حقيقت آهي ته ڳوڙها خوشيء جا هجن يا غم جا پر ٻنهي جي ڳوڙهن جو رنگ ۽ انهن جي وهڻ جو انداز به ساڳيو ئي هوندو آهي. پوء اها ٻي ڳالهه آهي ته انهن ڳوڙهن جي بارش کي ڪو خوشيء جو نانء ڏي يا غمن جو، ڇو ته جنهن جي دل ۾ درد موجود هوندا آهن ته زندگيء جي راز کي به اهي ئي سمجهي سگهندا آهن.